قدم الاملخ نيو دور الاملخ نيو اسما غشتي مصحف قدس لا يملخو مخانو ناتم وصيتي تهزب للا ناتم بلعت الخورم لحضر غشتي وصيتي هاي نقبر احنا صابل كذكر موتيو سواي ستي بيرها من القشي اللي متسعدي اغشت اللي بعلي اثالك اسرق اورها اللقمات امسيلكم بزعوا اوررهم اب سوشيال ميديا بتعمي يطلعوا لي قوي نوري الله ناينا اوررهم اوكي ثانك اوررهم لبحال منفس حمل الله تابتاب يغبريوزي اوررهم لبحال منفس اب سلاخلخاي كبابعي كاب عدوا كبابي موتيو لبل حبريتاتات وي تم سبات لناغروا اذن قلعتي قاري الفلطوا انا حزينه محبرسو ودقاتي خنخ الحاسب ازي نمرحت هايمانوت غدا باغواو المحبرسب سلا مصحف قدس بلاي ممهارهم مصحف قدس حديقوم اب بوليتيكا سلا الوعلو ولا حزي منبر قدس زي تايل بال منبر سلاما الى مصيام بزعبا حزب مؤمنان لي خونه كاوغو وي كمهرو بزعبا بوليتيكا من سعره بالدحري حدا وجله كخدو مريت العاورو مقشتيو حزب تግራይ ولا حتى تطيعنته ولي انا كاوزل العل ولا تلمصلا نا محبرسب شجر يكبل يخلي هذا محبرسبكو لا مهرسب كلين هو حزب تግራይ عد لا يغبري لا مهرسب اغني لا مهرسب اغني اقشت تطمطمم مسقل طرحيم داسالمو نامن كريستنا نامن تسكار نامن مرعن هو لا بلو سلالخدو باغباو فرحات እግዚአብሔር قدسنا لمن يعملخ لمن يامن ايفطون هاي غبروا زمصات زي وزم استعانكو قبلوا حزب زم يكون كل فرد له معنا حزبي ولا حتى جيجا يولي حزبي اكون يد اورورم اتلكا ملخ قدني مخنياتو قدمي هايمانوتات من مسراتهم اكو قدمي مصحف قدس ممصاب طاوت لملكم محبرسب هم نورو علامات تنفلتين اب هندي معتا ملكون نيو بعراي لا ملكون نيو قدم لا ملكون نيو دور لا ملكون نيو الساخني مانديتي هذا هم حدا حزب تግራይ واي اب تግራይ سيطان يقلا لا حزب تግራይ يكون سيطان لا ملخ اذا ما غشتي مصحف قدس لا يملكو مخانو ناتم وصيتي تهزب للا ناتم بلعت الخورم لحضر غشتي وصيتي هاي نقبر احنا انا زي مصحف قدس لا مفلات استطيعت يكون غي لا مهر النقاشي اللي صابل كذكر موتيو سواي ستي بيرها من القشي اللي متسعدي كيف اللي انا حزز العيس هم حدا حاتيات هم حدا لخونه نجر كحسب النسبه يدلي لمنتاي قاش لبها زفتات سراي مطمطم يا غيرو موتيو اب غزاي بناستيو نوريا نورو لخد لما حبرسب رديت ليهم لما حبرسب فرحه እግዚአብሔር ليه مرقاش حزز ورايا فرحه እግዚአብሔር ليه بالخلهم توصنا يتمكروا اقشتهم قسوهم اب تግራይ حق ليلا لمتين نادلنا حق لخورو سبات بلاي مهلا يبو اب تግራይ እንደገና فريحه እግዚአብሔር ይሁን لمن تملخ لمن تسجد لمن تامن كتفلت الجبر كمان يزي ممهر توهيلهم مؤمنان كحلي توهيلهم سقيلهم دموز كولعو تمريطم متمتما غيرهم ليخونسي سلا እግዚአብሔር فرحات كفلطو مصحف قدس تعيو ولدنا يتمهرين بوي تمام سوشيال ميديا لا رأنا يمنورنا أبرورهم قالوا ولا نورو لمبو سوات يخوني عبيت ثباتيو أمبي بمكر دوان خونو مصحف قدس أغشت اللي بعلي أثالك أسرق أورها اللقمات كاو أستراليا مزيو هاي قور الله حزي أب تግራይ الحمد لله خات حشي الله الحمد لله خات تقول الله الحمد لله خات سرق الله الحمد لله خات زمو ولا تግራይ سلالخونت كأستراليا سل تግራይ سل هزبنا إنا مزنا عارين أريسريسلي كأستراليا مسخم يتحمس هيدا موسخة أريسريسلي قبت حيل زوم سبات زيهم أبات نسهانا حوحات يوم أب تግራይ أقشتي تقلال لمحبرسب أقل قدام يفلطي تمام لخاودهم لحضروا لحوحات لقلقلوا ويلا اقرا حوحات لخدو حكيزي نقرأكم لخد إذا قبلي حشوتي تبل بناس حات نقا كالس بزوش كالس تحنا طرح لك أي ملكتني أنا قرية من الفرحكم تعمري بالله صلاح ما نتقول خلو قلو صلاة قشتي لو قلو هاي ما نتن كيف لا لكم لا العنبر يدخلوا أي ملكتني أغشت زي من برا سلامة لولو
منبر سلام ايلم لمصوم لحزب تግራይ ننا كسبلعتي تفدحنا يا وايتا خوينا ما عد قدام سمويتو اما خني سمويتو عد غرا سمويتو اب تنبن سمويتو خوينا موطيام تግራዋይ ልዕሊ ትግራዋይ ላ ትጨኻኸነ ትኾነ ፍርሓት እግዚአብሔር ላይ ነግረው ሓንቲ ጥቅስ ጠቂሶም ህዝበይ ሆይ ታይኹም ትኾን ኣለኹም ና ፖለቲካ ፍልሊ ክኾን ኸልዩ ቅድመ ህዝቢ ሸንግልና ዓይና ዓሪቕና ዓይና ግን ክኾነ ይኽኣለይ ህዝቢ ግን ናብ እግዚአብሔርኩም ተመለሱ እርስ በርስኩም ኣይትጨኻኸኑ ለይወልና ንምንታይ መስለኩም ዞም ደንቆር አስራለቃ ኢሎም ኣነ አስራለቃ ሰረቀ ብርሃን ናሕወሓት ዳይፐር ስለልኾኑ መንሃ ምንጣየሾም ስለንፈልጥ منبر سلام ልባል ከመጀመሪያ መጻጹ ሲጀመር ወጀራት ከባቢያ ለይተቃለለ መንበረ ሰላም አይ እንደሊልወም ታገድሽና እንደሊወልኩም አይተወለሰ ለደሌና አካልን ይሄሎም በኃይሎም ካድረታት ስለልኾኑ ለህዝብ ወጀራት ለይወክል መንበረ ሰላም ዳርስ ትግራይስ መንበረ ሰላም አንየዋ ወጀራት ከበካቱ አምሃሩ ዲያው ወይስ ኦሮሚያም ዲም ወጀራት ለወይኖም ኢትዮጵያን ኮኑ खाली ትግራዋይ ኮኑ እዚያም ከመጀመሪያ ሰራቂ ለቅማጽ ልኾኑ ስብዓይ ሰረቀ ብርሃን ልባል ካብ አውስትራሊያ ጀሚሩ እስከ ትግራይ ላዓቲ ብሕሸት ልመጸ ስልጣን ተቀበሉ ላመጹ ላህለዩ ካብ አዲስ አበባ ተትሒዞም ተመሊሶም ኣብ ደደቢት ሚዲያ መጽምታ ኢሎም ዋ አባ ሰረቀ ብርሃን ስልጣን ተቀበሉ ይኹም ለትግራይ ኸይድኹም ተውሂልኹም ነይሩኹም ተውሂሎም ታይሎም بفصم حشات بس ما ولد فاس قدوس حشات انا استراليا كبار النور تغار فتو تغار لهاو نقرشي ليه هزري هيبه بارخوت كغبر ينخد لخو هزري እንደገና ድሕር ጦርነት ሃመይ ሃምለሎ ይክመጽ ይይሎም بدحري ግን መጣም ስልጣን ተቀብለው መንበረ ሰላማ ተመሪጽ ለነበረሰብ ግን خالي ድል በዓል ደብረ ጽዮን ግን ለአቶም ልጥዕሞም ትሽነፍተለው ጸሎት ጎሩ ልውልና ቅሽቲ تسعروا تلو ساتم سعيرهم يميلهم حزب تግራይ يموت يدحان ليملكتهم سلا قشنا سلا እግዚአብሔር فريح عليه ሆነ ስለ خاودمنا سلا نحاده ጉጅለ ልፈልጡ ገይሮም ኦኬ እዚን ሕና አይንقبل ስለዚህ ለማህበረሰብ ሰላخለኻ ዓድዋ ይኹን አክሱም ይኹን እንደርታ ይኹን እዚ ላሚዳ ስለልወፀንባ አብ በኸዋው ማዓት ሽግርና ሃይማኖት እንደቁድቁን ያዩ لا ሃይማኖት ውስብስብ ነዩ ስለ ፈሪሕ እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ በአግባቡ አቀሽት እንድሕር ለይም ሆር ወለዝ ማህበረሰብ ዘይ ጋና خالي አምልኮ ማዓት ነዩ እዚ ሕዚ ኣብ ሰለኽለኻ ወጽኢልኩም ብርክት ገብር ለኩም ተጋሩ ኣብ በከባቢኩም ኸይድኩም ረይዎ ኣይተሐሽብ መንበረ ሰላማ ዞም አቀሽት ለኻውደም ለነብሩ ምኻንስ ጠፊእኩም ይኾነ ኣብ በከባቢው ወቃባ ሰይጣን ታይደኾን ላበለ ለምለ ኸዝበ ማዓት ድንቁርና ይንዩ لمنتاي الفلطة تأمر يولي من مهر ويو من يو حزب زي أقشت زكاهنات اسلم أمنا نحلي ومطويلهم كاكزابير يوم لموص طويلو لحلي يولي حزب تقراي ما راح يولو حلا يولو اوكي سلازي تقارو أبرارهم لبهالني إلهم مدنع وي مغلاد ليخوانا أبب كبابينا هندي شقرهم لنا رأيوه أب حزب سلق لخا وصيحني بدل بهايمانت شفان رأيوه هايمانت لي فلطو قديتهم كوي امسل هايمانتهم كفلطكو قديتهم كوي لمن كملخو لي مهروا ما قشتس تايقهم تاينا قورنو لهم لزم عبرت سبزل تاينا قورنو لهم انا ولا حنتي بالله ولا حنت رأيتي بالله كومنتي بالله زنا عدلاتنا قارنا رازهم صايلاتنا قرنور لفلطو يا موقعهم هم حدا حتياتك حصوي قلي هم حدا لقنا دنقرنا ايلا لزم محاورة سوسم محاورة العقل أنا دون يوم كلهم يخلي أنا دناقر قشتيهم دناقر ما رحتيهم دناقر هالليلو يا لاولو عوي متمتم يا بمقوات عوي سلطان كحزل دليهم من برس لما يمكن أقرأك شويت ولا خير أنا نقرأكم لخو إزي بالي أي تبلعني بتالي دك أنا استخوين خن نازي حساسات دنقرنا للكن لو عرفنا ودنقرنا أنا دنقرنا بنصوت يايا بنصوت كهم زي اللي يديسي حتى أو دنقرنا ينبري هي قصب لي يوم هي بلومي قصب لو خيرون تقوم بحل ما يقدشنا خيرون تسلموا أي ملكتني أنا بقى
بقى سلا فتعرسي سلا እግዚአብሔር سي لكم لكم انا مصحف قدس بايبل ام موبايل ني يفلጥ صبق غيره سلا لمن يملخ لمن يسجد لمن يفرح لمن يخبر صبق غيره يفلط بعد ما بتاي تكون نو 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 حمل بحال يلي حمل بحال يلي حمل بحال يلي زيهم كدكروا طرح يملوا كواردو طرح يملوا እግዚአብሔር لزم ساعات زيهم كواردم دحر خوينو بانا اي كواردم للو بانا ام كواردو للو زم ساعات زيهم بصور لا يملكم لكم صادقانات نصلات تطمتي مخن تفرحه بسمع ولد منفس قدس لنطو هو سلاسه يريلي لو دق هو غبريل يريلي تلاصات اكتشني يعني ملكتني ما تدي تكوني غريب لك له انا لنطو طوي يقول للناغرو حسيبه يلقد غبريل متعالي سلاسه لنطو هو العريس املاكات لي يقولسي صرح له ملائكتي لا يامن انا هما خاطنا تجاجل خص الخا للي بعلي راستا يوحنس قال ما لاملك خا راستا يوحنس ابويني كحلي لي يملاخو الف ገንዘብ لهاخو صدق بገንዘብ لقنا المسلك لا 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 هم دون قرا يكون غبرايا كنغرك ሃይማኖት ስለልባዕለይ ንሃይማኖት ርዲተይ እኹል ዝኾነ ርዲት እንየኒ ለኻልኦት ሰባት ልተርፍ ትምህርት ላይ ክልል ንኽእል እዩ ልባዕለይ ግን በቃ እኹል እየ ኣነሲ ጓራያሲ ልመን ይሰግድ ልመን ይምልኽ ልመን ይነብር ብጣዕሚ ይፈልጥ ስለዚህ በተለይ ዝድን ቁርናዚ በበዝሕ ደል ኣብ ደቂ ኣንስትዮ ይልርዮ ኣምነ ክጫወታ ይደልያ በቃ ኣምነ በስመ አብ ወወልድ መንፈስ ቅዱስ ነፃት ሸፊነት ገለ ኖ መጀመሪያ ልብኹም ሽፉን ይሁን ነፃላ ምግሏት ትርጉም ይውልይ መጽሐፍ ቅዱስ ሒዝኽን መስቀል ገይርኽን መዝሙር ስለል ዘመርኽን ሃብ ሓደ ጻድቅ ከይተሓሳብ ጽድቂ ባሃማ ይግናይ ጽድቂ መንገድ ነይወዩ ስለና እግዚአብሔር ፈሪሓ ስለና እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ ተምሂርኽን ኸናው ኮመንት ላን ከላለኽን ይተዋላ መጽሐፍ ቅዱስ እንታ ተረዳኦ ተምሃርኹም ወለደሲ ናገድ እንዲዩ ቃሽ ከምሮኩም አንብይዳ هيدي صراحكم فقدي كومنت لان كلالكم تحضر لكم تقول لكم فقدي من بوستيتو من اي بوستاي يوتيوب تيك توك فيسبوك كاتلو نوعلكم دول لخونا لحشوكم نقر مراتيلو اوكي لحشوكم مرات انا الحشني لبعلي عغمه يال ولا نقر حسيبه مريضه يقد لكم قول ترفقين ما تيكون تصبليا همزيت اليوم ربنا ابوي انا يسوق زي بال نا منفس ابوي كريستوس يوم ناس قابو يسفاق زي بال أبو لي يرغن بدورة أني بقشة تطوع هيك تشني بمنبر سلم أبو تاتي خد تطوع يا أبو تاتي أنا أبو تاتي هوني زيو مبين أيوة أقول قال لك حارس ولا فحنا بولالين هامي لبلا حارس تاي بغري زنابي بصحيني فاسد عمين نبلات أبو تاتي مقبي أبوي تبناتين أبوي سارة كامل أنا خدم ما بس ما تتسوعي ملكتني مبين أنا أبو تاتي يخوني أبو نيني تقال يخون نبو شجر للكم أواتم تحو نبو تأجم للكن أو تحل أخدا أنا أبو تاتي يخوني أبو ينيني بسنة سرعة أبوي لوات حني حاريسو خاص خيسو أجرك هالنك داخيمو لعبين أمبي دورتين بابيتي كاتنا خيا واي سجكنا أبوي كيف سوحي بروفايل قورايا تحانغي ملكتنا دي قورايا يملكتنا دي قورايا أي تشني ليه أبو خبي لا القعد ما قاود أبو قاعد مع التسمو لي يتصوع خيو أبو خلنا ندي نقر لقور لهم بروفايل سقل خلنا يتفتح مقبي قورايا تعرفاتي خد سير خد غداني خد يقرب مني كويت مزي أكاد تعرفه وي وبابيتي أتاندي بويني ومزم ساعات زيهم يقرب مني للي نخاخو ومبوهم يوم وأبوهم فلاتو دينين مرمرا غيرهم أبولي ولهم سبعات للي نخاخو وبابيتي لهم يتوخيو وأبون دي حلي ولهم جوسي هاوس نتحاوا وراكم ينام صبخهم كفقاني لكم يقد شنان حنا خوزي دون قرنا هايمانوتي سبيلي يتفلطو امنت لي يتفلطو أنا سلامنتي يكون خلوه قال له سلامنتي يكون خلوه قال له سلازم بزعبا زي امنت لنقصقصوا والله سبعتي له قال له ركزوا رسهم حسوا أنا سرق أبرهان بموقعي وي بمصرافي أرتدوكس مصراف مالتي أخواني والرايات تصريفة مالتي حزب رايات تصريفة مالتي لا ذكروني لا يا والرايا أنت أنطلني لا ذكرهم لغانيهم
سوشيال ميديا بولني حسابهم تناقروا بقى الغرايا عم بحر لي مسلكم بصحف لهم واطيهم لهم تتصرفوا اتقاطف لهم تولني اتتمتم لهم اتحساس اتقلع بولني قدايات اللي محسبه يلو قعنا سخاتهم سلل تتصرفهم الغر ነገር የለኝ እዚህ ማለት ግን በቃ الغرايا سلل تتصرفتس لحد ما حارسه تصرف ማለት ይሆነ ኦኬ انا لبلخو ስለ እምነት ኦርቶዶክስ ይኹን ቆይ እምነት ኦርቶዶክስ ስሕተት ንየወዚን የወስለ መጽሐፍ ቅዱስ ይኹን ክለውግዕ ለኹ ስለ ምፍላጥያ ዞማው ለለው ሰባት ሲ አውዝ ተቋማት ንሄና አይና ለሉ ሰባት ሲ ንኦርቶዶክስ መራሕቲና ለሉ ሲ ሓሸውቲ እዮም ሰራቅቲ እዮም መጨርበርቲ እዮም ኦኬ لأي حزي زيني يكون خي زيني جبر خي زيني جبر قتولنا لهم سي نازم بطاتنا تولنا لهم نايوت سيتيا والرياسي تتعرفتيا واي تقول نحو واحد وسيتيا حو واحد أنا ندوس تعيتيا بتصرفكم لهم باتري نقصل لا أنت سألت مرحك حو واحد تسمع يا ما كانوا نايوت سيتيا منو كجبر يخلي والرياسي بقى تعرفتنا ولا كده تعرفت لهم تقول لهم سي حو واحد تبان قنصاليت رشانيت سم سراقيت عماتيت ود بلهاليتس نايه تصرفس بتروحي فيديو غيكا كذا اونلاين زي اتطفيقس تسونا نغريو او يشغل رصحي زغلاي لغس لنايه وي تعرفاتني ورق حيزل خد له قيل مسلم لا تمزي انا مقوي مسيل سمع مسباتني ولا لحد حد وي بس ما انا حد غزي بعلي حاسس زي انا نقدم هفتيا صور قضية أو زليه بالله حدا مع التمار عقيرة يلخد خدا صور كنا يلمسلم سبات اليوم زنام قوي ورق لخ غير خيا وي ورقي يا ريس ناس يتلك حيل لي ورق نبال ترقاقعوا بس ما ولد الفس قدس جيتها يا ودرس لك تعال الفطرات يمزاو ليلة ما أكسبس نادق قدينا وش تعدلا ولني وي ليلة يا ايوه تقروي بس نعم تدعموا اب كباب سلخلخا انيو لكم التبسط لهم صلاه لا اخذت مخركوكم حواتي هم حنتي ريتوي لتي هزبي ويلت كبابي هم دنقرنا كنقل صيبناي دنقر كبابي يلي دنقر ما راح تهلي كطرحي خات دنقر دنقر سبيل لي دنقر لخنا لاخا كوكولا شي كان خلصت هلي خات دنقر ترديكم حيز انا هم حنت سويتي هم حنت قال وي هم حنت تقراوي تسي زم كباب ساعه مسوي بس مع هميل ولا عدي يوم كله يكون فدلي هميل ولا قشت يوم المرحوم يلا حسن اوكي هميل ولا قشت يوم اليوم اللي خيدا زم اللي تقراي المرحوم قشتي نيوي دم قلا أبولي ولقى العين غروي لولو حبرسب هم حبرسب لقنا شقر يولي نوعلو لقنا أما لكاكتا نوعلو بهالي نوعلو لمدي نوعلو بزح نقر كل يخليو لزيجين كغير الخيل أكلات يدليمو بهايمانوت لتمهار حيلي مريحنات بزح نقر لزي كاستخاخ الحيلي مفتر نما نسي قدايو تقراي إزي أمسلخ لخال رأنايو نادي حرات ملكت السطرح كي مسلكم أمسلخ لخ طرح يخوني أما لا تقراي حما لخونا اللمدنيو حما لخونا عم لخونيو أنا ناميدات سرحت لخونا بهالسي ما عاد عد زيرو ما عاد قدرية جنا إننا تايل لكم لخو تبتب غور مانو تبتب يخوني يخدم تبتب غور يا تيك توك لم يدقوا إن أنا تايل لكم مسيلكم إذا دنقرنا زي إذا دحرت زي نحاده هزبي نحاده محورسب مجلس ليخونا نازم تقراينا مرحينا أغشتينا متمتمي غيرنا فقدي بيت كريستيان نخدينا لولو نايا توصيتي حدا كلاس حدا ممهر أمهيرو إذا تمهارون دحر وديقم وصيت لازم مريو وي بدن بيمهرو منيا ويملا بزعبات مرت تقرط الله كايهم لغريم ويلي تردهم نجار طيقوا ما يفلتي مالتي اوكي سيزي زي
نادون قرنا منفس للوم مراحتني هنا نادون قرنا منفس للوم أغشتني هنا يا خويا سلازي زي آتم تيكون اليوم كنقرم اليوم እግዚአብሔር ሞት ይክነግሮም ገለል ተጽበይ ሰባት ነው ደናቁር ልኾንኩም በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ይትድፈርዮም ባዊዊ አትትድፈርዮም እግዚአብሔር እኮ ፍርድን የወዩ ፍርድ ብሰብ ገይሮ ይኮል ፈርደካ እግዚአብሔር ወሪድ ይሆን ይልፈርድ እግዚአብሔር ወሪድ ይሆን ይልፈርድ በማን ይፈርደካ بسبات غيرو كدحنا كتخوين بسبات يدحنا كتفاك كتخوين بسبات يتفاك እግዚአብሔር ባል ወሪዱ ልፈርድ ወይም እንደገና ለሆነ ነገር ለገብር አምላክ ይሆነ መተስ እዚ አቶ ድንቁርናው ስለልተነገረው ድንቁርናው ስለልነገረው በተለይ ጓራያ አና ካብዞም ሰባት እዚኦም ርሲ አይወርድ ቆላንስቴት ይخصقلي نعال حريقز ቆላንስቴት ኮይነ ወድየ ደለከየ وليده طليسه حارسه تمرعيه تفتحه ቆላንስቴት ተማለ ማለየ مقامسنا قدن قال تبعتك خونيني ود تبعتك ديلبا كقامس ود تبعتك خونيني لا ود تبعتك خوينم تتقيمم خا بسم الله والمنفس قدس تلفاس سبيتا يلني صرفا سبيتا يولا ود تبعتك قيو ارسل لنا عقدك انست سبيتا يلني صرفا قالانستيت هندينا يبلح مخانا هندينا يطنكرا مخانا حزب تግራይ ወይ ህዝብ ግዕዝ بنا قدم تاريخ دك أنستي لا مرحوم لحليا للبع نقصت سوا نقصت إلاني التفالا لي أو تاريخ الحرم بيفقد سلام لخونا بكا مخنات دك أنستي سلام ويانينا دين همزنا هز دك أنستي للوادم قرنا لوننا قنينا راي بطعم أزين بلحتي أرحيقن كحسوا الخلا حزب كم حدرا الخلا بزحنا درك قبرا الخلا همزنا حزب قدر